بسم الله الرحمن الرحیم هل انبئکم آیا خبر کم تاسو علامن پاغ چا باندې تنزل الشیاطین چرا کوزیگی پاغ باندې شیطانان تنزل علی کل افاک نسیم را کوزیگی پار دروغجن گناهگار باندې یلقون السمع دی غوږ لرا و اکثرهم کاذبون او زیاد دین دی دروغجن والشعراء و شاعران یتبعهم اللاعون روان وی دی پسی گمراه علم ترایات نگوری انهم یقینن دی فی کل وادی یهیمون پار یو کند کی حیران و پریشان وی وانهم او یقینن دی یقولون وائی ما غسل لا یفعلون چکینا الا الذین مگر آغا کسان آمنو چی ایمان روڑ دے وعملوا الصالحات عمل کئی موافق د سنت وذکر الله یادی اللہ لرا کثیرا ڈیرا وانتصروا من بعد ما ظلموا او بدلا اخلی فزداغنا چه ظلمو شی پدی باندیم وسیعلم الذین او زرد چه پو بشی اغا کسان ظلمو چه ظلم کرده ای منقلبی ینقلبون چه کم یو زید گرزی دوتا دیرا گرزی چه کم یو اڑخ داوڑی دوتا دیوڑیم